ہمے وڑا شرپدار اشکنوکاں کمک ءِ دروشم فزیکلی ہم بوت کن کہ مردم ءَ تو اخلاقی سپورٹ کنے یا مالی سپورٹ ءَ چہ علاوہ جسمانی سپورٹ ہم تو کت کنے۔ باز انچیں کہ مردماں کہ غریبیں مردمے روڈ ءِ سرا گوزگ لوٹی، بلے باز مردم شت نہ کن، پیریں مردماں۔ لہذا اے چیریٹی خیرات ءِ دروشم مختلف رنگا بوت کن کہ جسمانی حوالہ، اخلاقی تو سپورٹ، کمک، مدد کنگ۔ تو مدد ہر وڑا بوت کن۔ تو باید انسان ءِ توکا اے روایت بہ بی کہ یکے دومی ءَ مدد بکن۔ مئے کرا ما گوشیں کہ ما عبادت کنیں، اللہ ءَ خوش کنیں، بلے ما وھدے کہ کمک ءِ نیمگا رویں، ما گوشیں نہ، بس اللہ ءَ خوش۔ بھئی اللہ انسان ءِ بلاہی ءَ چہ خوش بی، انسان ءِ شری ءَ چہ خوش بی، انسان ءِ گہبودی ءَ چہ خوش بی۔ تو اے بابت ءَ باید ما انسانی ارزشت ءَ ما زیادہ۔ جی شرپداراں، گپ مجلس دیما بوگا ایں۔ نوں ڈاکٹر تو چے گوشے گہبودی حوالہ، انسانی گہبودی نا، معاشرتی حوالہ چارگ بی، چچو المی، اگر اسلام ءِ حوالہ اگاں بچارے، اخلاقیات چے ہوتا، اے دیگہ دراہیں مذہب ہم مارا اخلاقیات ءُ انسانیت ءِ درس ءَ دیاں۔ چیریٹی ہم ہمیشی یک بہرے، حصہ اے۔ تو اے بابت چی چو ضرورت ہے کہ ہر مردم دومی ءِ کمک ءَ بکن، ہمائی کمک ءِ ضرورت ہے، اے بابت چی؟ جی، زاہد صاحب، چونکہ مذہب ءِ حوالہ چہ تو بالکل اسلام ءَ 1400 سال ساری ءَ اے کسے کنسپٹ ءَ را داتا اور کسے ہر کسے امیر گوما اور کسے آئی ءَ ریشو مقرر کرتا، انچو پیسہ بہ بی تو انچو پرسنٹ شما کسے زکات دے، تا زکات کسے پدا ضروری بی کسے آ دگہ مردم برسی۔ تو اے کنسپٹ ءَ بزورے اگر مئے درا مسلمان ہمے کسے زکات ءِ کنسپٹ ءِ مطابق ءَ درا وتی ٹائم ءِ سرا زکات بکشاں، تو اے ممکن نہ ایں کہ دگہ علاقہ معاشرہ ءِ تہا کہ استیں علاقہ ءِ تہا کہ غریبیں مردم بہ بی۔ یکے تو اسلامی کنسپٹ ہمیشی کہ زکات کہ استیں، پدا ہمے کنسپٹ ءَ را کہ استیں آدگہ معاشرہ، آدگہ کہ استیں مذہب، آدگہ ملکاں زرتا، او آ چیریٹی ادارہ بنائینتا، آ کہ استیں ہمے کنسپٹ ءَ آ دیما پروموٹ کنگا ہاں، ہمے کنسپٹ ءِ سرا کہ استیں آ کہ استیں ڈیولپڈ کنٹریز اور معاشرہ بنتگ، ڈیولپڈ قوم بنتگاں۔ دومی کہ استیں بلوچ معاشرہ ءِ تہا ہم اے کنسپٹ دگہ نامے سرا بوتا، آ گوشاں پرس و برجار۔ اگر کسے ءَ را کہ استیں انچیں تکلیفے بوتا، آ کہ استیں مسئلہ ءِ تہا پستا تو گڑا کہ استیں ہما معاشرہ و ہما کمیونٹی مردم یک جاگہ بوتگاں و کہ استیں کم کم کنٹریبیوٹ کرتگاں اور اے کہ استیں آئی مسئلہ حل کرتا، یا کسے سور سانگے بوتا تو درا مردم کنٹریبیوٹ کرتگاں، ہمائی زاگا را کہ استیں بجار داتگ کرتگاں۔ مطلب یک یا کہ استیں یک مردمے وفاتے بوتا، حادثہ بوتا تو اے کسے ہمے وڑ مردم کمو کمو وتی کنٹریبیوٹ کرتا و دیما برتا۔ تو اے کہ استیں سہیں کنسپٹ بہ بنت، چاہے انٹرنیشنل دنیا ءِ تہا بہ بی، اور اے کہ استیں بلوچی رواجانی تہا بہ بی یا اسلام ءِ رواجانی، اے سہیں چیزانی مقصد ہمیش انت کہ استیں انسانیت ءِ خدمت کنگ، درا انسانیت ءَ یکساں مواقع دیگ۔ یک کہ استیں نزوریں تو ظاہر یک طاقتوریں، آ کہ استیں پدا کہ استیں نزوریں مردم گیشتر نقصان دو، تکلیف دو۔ فائدہ دیگی ہیں۔ مطلب کہ استیں دگہ یک کنسپٹ استیں، مشہور مقبول استیں کہ استیں charity begins at its own home۔ وتی ہمسایہ نا، وتی رشتہ دارانا بدے۔ اگر تئی رشتہ دارانی تہا یکے کمزور ہیں یا کہ استیں تئی آس پاس مردمانی فیملی تو کہ فیملی کمزور ہیں، اول ہمارا بدے۔ اول تو وت شروع بکن، ہمودا دیگ بہ بے، گڑا کہ استیں آستہ آستہ اے کنسپٹ دیم پھیلیت۔ تو کہ استیں من سمجھیں کہ استیں شر اے کنسپٹ اور اے کہ استیں انسانیت واسطہ شر اور مئے معاشرے واسطہ شر، مئے صوبہ واسطہ ضرورت، اے بایدہ بہ بی۔ واجہ عبدالحمید ءِ سئے سوال اتاں کہ استیں، یک کہ تو مذہبی حوالہ چہ گوشت کہ لازمی، بالکل آئی کس انکار نے، ہچ مسلمان آئی وس انکار نے، باید آئی سرا عمل بہ بی۔ دومی آئی ءِ گپ گوشگ ات کہ بلوچستان ءِ تہا کہ استیں ہیلتھ اور ایجوکیشن ءِ سرا، ہیلتھ اور ایجوکیشن ءِ سرا کہ استیں چیریٹی حوالہ چہ کار بوتا۔ اے ٹائما کہ استیں ہمے دو مزنیں پروجیکٹ ہستاں کہ استیں گورنمنٹ بلوچستان آئی سرا کارا ہیں۔ یکے ایجوکیشن انڈومنٹ فنڈ ایں، آ اودا مئے دراہ ملازم، اسٹوڈنٹانا کہ استیں ہر لیول ءِ اسٹوڈنٹانا گورنمنٹ اسکالرشپ دیگا ہیں، یونیورسٹی لیول ءِ، اسکول لیول ءِ، کالج لیول ءِ۔ ہم مزنیں پیمانہ آئی واسطہ پیسہ ایر بوتا و آئی گورنمنٹ وتی حساب ءَ کوشش کنگا ہیں، ہرچی ریسورسز گورنمنٹ کرا اویلیبل آ ادا کارا ہیں۔ دومی کہ استیں ہیلتھ ءِ تہا یک پروجیکٹ استیں عوامی انڈومنٹ فنڈ، آ اے کہ استیں ہفت میجر بیماریاں آنی تہا کہ استیں گورنمنٹ ملازمانا سپورٹ کنت، عام عوام ءَ سپورٹ کنت، عام غریب مردمانا، عام آ کہ آئی علاج دسترسا نیستیں۔ تو اے موجودہ گورنمنٹ، جام کمال صاحب ءِ اور میر اسد اللہ بلوچ صاحب مئے وزیر سوشل ویلفیئر ءِ، اے دوئینانی کہ استیں ویژن و کوشش ءَ چی اے کہ استیں فنڈ باز کامیاب ایں۔ اے ٹائم ءَ تک 1400 کہ استیں مریضانی علاج بوتا اور کہ استیں فری آف کاسٹ بوتا۔ ہما علاج کہ استیں ٹرانسپلانٹیشن، لیور ٹرانسپلانٹیشن، کڈنی ٹرانسپلانٹیشن، مزنیں مزنیں میجر بیماریاں، تو اے وڑیں مثال نیستیں۔ نہ ساری ءَ بوتا گورنمنٹ ءَ کرتا، نہ دگہ صوبہ انت ہستیں۔ تو اچی مئے گورنمنٹ ءِ کرا اچی وسائل ہستاں، ایشانی سرا کار بوگا ہیں، ایجوکیشن سرا کار بوگا ہیں۔ انشاءاللہ کہ کجام کہ ڈائریکشن موجودہ گورنمنٹ ءَ داتا گا، ہمیں ایجوکیشن اور ہیلتھ پالیسی اور سیمی چیریٹی اتھارٹی ءِ بنیاد، اے سہیں چیز اگر کنٹینیو بہ باں اور کمٹمنٹ اور آنرشپ گوں بہ باں تو انشاءاللہ امید ہستیں چیز دیما بہتر باں۔ جی، باز جوان۔ جی، شرفداریں اشکنوک و چاروکاں، کمک، خیرات ءِ حوالہ اگر چارگ بیت، چیریٹی کمک ءِ دروشم ءَ، کمک تقسیم ءِ نام ءَ، بہر و بانگ ءِ نام ءَ کہ ترا یک چیزے ضرورت ءَ، من تئی ضرورت ءَ پورا کناں، منا ضرورت ءَ بھی تو منی ضرورت ءَ پورا کنے۔ سماجی ضرورت ہوں ہستیں۔ اگر انسان ءِ تاریخ ءَ بچاریں، ہما روایت کہ ہر قومانی توکا بوتگاں تو کمک ءِ دروشم بوتگاں، انچو کہ ڈاکٹر ءَ پرس و بجاری روایت گوشتن کہ مرگ بیرانی بھی مھلوک، علاقہ ءِ مردم، ہما مردم کہ بیران بوتا، آئی ءِ کمک ءَ کناں، بجاری سوری بھی آئی ءِ مالی طور ءَ کمک کنگ بھی۔ تو اے روایت انسان ءِ فطرت ءِ توکا ہوار انت گوں۔ و بلے مروچی زمانہ کہ کیپٹلزم و سرمایہ داری نظام دیما اتکا و ہر کس وترا گیشاں چہ گیش مالدار کنگ لوٹی، تو ایشی ءَ چہ نقصان اے بھی کہ معاشرتی ناہمواری بھی، یا کہ معاشرتی حوالہ یکے سک سیر بھی، یکے سک غریب بزگ بھی، تو اے معاملات ہستاں۔ ٹیکس ءِ اگر دروشم ءَ بچاریں کہ ملکاں ٹیکس ءِ میسج ءَ اگر بچاریں، ٹیکس ءِ دروشم ءَ اگاں بچاریں تو ٹیکس ملکانی توکا ہمے باعث بی کہ مھلوک ءَ چہ ٹیکس گرگ بی، ہمے ٹیکس پدا درستانی سرا کار کنگ بی و آنی سرا عمل کنگ بی، ٹیکس مختلفیں سیکٹر ءَ پدا ہمے خرچ کنگ باں۔ تو لازم ملکانی توکا دیما شتیں، ملکاں یورپ ہم بچاریں کہ اودا ٹیکس ءِ دروشم ہستیں، مطلب ہمے دروشم کہ ہر کس ٹیکس ءِ دروشم دنت، پدا گورنمنٹ آئی سرا آئی ءَ پدا مردمانی ویلفیئر ءِ واسطہ کار کنت۔ تو اے بات مارا الما چارگی۔ روبینہ، انچو کہ وھد مارا ہوں اجازت نہ دنت، تو گیشیں مھلوک ءَ، عوام ءَ چے دزبندی کنے یا سیر و ازگاریں مردماں اے حوالہ تاکہ شمئے مدد ءَ بکناں کہ شما ہم کارا ئے کہ شما گوں اخلاقی سپورٹ بکناں، اے بابت چیزے گوشے؟ ماشاءاللہ، مذہبی حوالہ کہ شما ڈسکشن کو کہ آ زمانگ ءَ ہمے ہرچی کہ پیغمبر بوتگاں، نماز کہ پنچ ٹائم ءَ بوتا، تو پنچ ٹائم ءِ نماز ءِ دوران کہ اسنا کہ ہر نماز ختم بوتا، آئی رندا کہ اسنا ہر چنکا مردین زاگ بوتا، آوان 10، 15 منٹ ءَ یک مجلس ءَ کرتگ۔ ہاں۔ مجلس ءِ مطلب اے چیریٹی خیرات ءِ کانسپٹ نوکے نئیں، مروچی نئیں یا انگریز ءِ وقت ءِ نئیں، یا مش اسلام ءِ پورے یک پورے ہسٹری ہستے۔ ہمائی تہ اے چیز بو کہ ہما مردم ہما مجلس ءِ تھا گڑا گوشتاں کہ تی چے حال ہے بھائی، فلاں بیمار ہیں، تہ چی کمک کرتا کنے ڈاکٹر صاحب؟ اشی ما اشی علاج ءِ خاطر چیزے دات کنی یا ما اشی را اے چیز کرتا کنی، یعنی مطلب کوئک ریسپانس ہوتا تھا، فوراً۔ ایش ماشاءاللہ جام کمال باز زبردست ویژن ہے۔ اور بلوچستان عوامی پارٹی مینڈیٹ بھی ہمیشہ کہ ہیلتھ اور ایجوکیشن سر اور انٹرنیشنل کہ گلوبل کہ ارچنگ کہ ہستن تاوانے بھی ہمیں رولز انت، ہمیں آوانے چیزیں 10 اسٹیپ انت، آوان تا ہیلتھ اور ایجوکیشن فرسٹ اس طرح مطلب اشتگانا چونکہ عبدالحمید صاحب گوشتے۔ تو ہیلتھ اور ایجوکیشن ٹھیک انت، آ وتی وقت ءِ سرا بہنت، لیکن اے انڈورمنٹ فنڈ بھی ماشاءاللہ باز زبردست ہیں، باز مردم ششی مستفید بوتنت۔ لیکن ما لوٹن کہ ایک انچیں فنڈ ہے، ہو سکتا ہے ڈاکٹر صاحب ماشاءاللہ دماغ اور آئی ویژن بالکل آئی مطابق ہیں۔ نی ویژن چونکہ من ایک کمیونٹی یک ادا نشتگ ہوں، یک عام گاؤں یا زالبول ما ادا نشتہ۔ ما لوٹیں کہ ما بجائے فامان پدا برین، من سیکرٹری کرا برین، من منسٹر کرا برین، تنا ٹائم کہ ما وتی فاما انگو آنگو چار دیں، تو ایسے باز مزن ٹائم لگی۔ اگر نی مریض ہے تو آ مری رو، اگر نی اسکول اسٹوڈنٹ ہیں تو آئی تعلیم ضائع بھی۔ اگر کس بیمار ہے یا کس صرف فائنینشل سپورٹ ہے، یک زالبول، یک بیوہ ماسی ہے، ما یار خرچ ضرورت ہے تو اب آئی چون گزارا بھی۔ تو ای چیریٹی حوالہ کہ اسنا ما اشرا چو جدا ایرا کنن، اشی خاطر ایشن کہ ہمارا زو ریسپانس کنگی بھی۔ یعنی انچیں ادارہ چو کہ شما گوشتت کہ گورنمنٹ گوما کمی سپورٹ کن، انچو کہ براس ہمارا گوشت کہ گورنمنٹ اگر گوما مل کے یک انچیں ادارہ پاچ کن، تئی سر باقاعدہ انچو کہ ڈاکٹر صاحب ذکر کنن نا، ماشاءاللہ شپ روچ نشتگن تے ڈاکٹر صاحب اور آئی ٹیم پورا سر BCRA لگتا۔ یعنی ہر ما لوٹاں کہ شہ کوئٹہ درکپی، تا مکران، تا مکران گرے، تا چاگی، تا چاگی گرے، تا جعفر آباد، نصیر آباد، یعنی پورا بلوچستان تا یہ پھیلی۔ اور فوری طور تا ایشان کہ اصلاً مطلب ڈپٹی کمشنر ایشان تا انوالو کنت۔ اگر آ بیں اور آیان آ گڑا ما مردمانی اکاؤنٹ پاچ کنن کہ یہ پیسے، یہ چیز اگر کسے خیرات دیگ لوٹی، چاہے قطر یا ہستے، مطلب ایک ویب سائٹ یہ چیزیں بنائنت۔ ہر جاگہ کہ استنا باقاعدہ آفیشل ویب سائٹ بنائیناں کہ اے جاگہ، اے ویب سائٹ، اے ہیلتھ انت، ایجوکیشن انت، اے کہ استنا مطلب میڈیا، پورا ایک فورم ہے آوانے، اے آوانے ہیں، اے ہر ڈپارٹمنٹ چو جدا جدا آوانے اکاؤنٹ باچ بی اور فوراً آوان تا ریسپانس بی۔ اگر ما فارمان توکا بروان یا آوان سر ٹائم جنن تو ایک مسئلہ جوڑے بی۔ تو چیریٹی مطلب فوری مدد، کوئک ریسپانس، فوری دیگی اور ہر مردم دیگی۔ یعنی زکات انچو کہ براس گوشتن خالی مردین زاگاں سا فرض نہیں، انچو زالبول آوان زیور ہست، اسلامی پوائنٹ آف ویو اگر تو سیل کنے۔ زیور ہستن، گڑا آوان سور ہستن، گڑا آوان یا گوان پیسہ ہستن، یا کنچن مالیت سامان ہستن۔ آ زالبولانی سرا ہم زکات بالکل فرض ہیں۔ اور زکات شگجا شروع بی گوتی براسا، یعنی ہما کہ ہستیں رشتہ دار ہیں، وتی جندے اول۔ مطلب اسلام پورا طرح ایک چے جوڑ کرتے ترا داتے کہ بھئی ایش ہیں، اے زکات اور زکات وقتاں دا چون بی۔ انچو کہ بینک مطلب ہما کہ روچ کا ایگی بی کہ جی زکات کارڈ بی، تو مچ مخلوق وتی زراں شا بینکا کشن کارن۔ ما بھی ایشی اگینسٹ ہاں۔ مطلب بینک پچی زراں زوری مردم۔ بینک بہتر ہیں کہ مردم ایک انچین، ایک فورم ہی بنائے نہیں تا ما پیسہ نہ ما بینکا ما دیں تو ما فورم آ دیں تا فورم تا عام غریب مردم سر کنتش۔ مقصد ایش ہے۔ ڈاکٹر ظریف، جو اور ٹیکس ہر من لوٹی کہ ٹیکس ہر مردم باید پے کن۔ اگر ٹیکس پے کن تو غربت اور غریبی شمع سرا ختم ہے۔ ڈاکٹر صاحب، وقت کم ہے، آخری گڈی گپے کا جا لوٹے مختصر۔ ہاں، بالکل ٹائم کم ہے۔ آخری منی میسج ہمیش ہیں کہ ما وتی ہرچی کہ پیرنٹس ہستاں آنے ریکویسٹ کناں، وتی زاگانا کہ ہستیں اے چیریٹی مطابق انو ہمیں عمرہ چہ شعور بدیاں۔ یک من مثال دیں، ساری من داتا عبدالستار ایدی میں کہ ہستیں مشہوریں کہ ہستیں یک چیریٹی آرگنائزیشن آئی ٹرسٹ بنائیں، ایدی ٹرسٹ۔ آئی ماسا آرا اسٹوڈنٹ زمانہ ٹریننگ داتگ ات۔ ہما ٹائم آرا کہ پاکٹ منی داتے آرا گوشتے کہ